ہݨ آئے کھڑے ہیں سویر نال گھاہ کپݨ۔ تے لڳدا ہی میں ہر پاسے دھند ہی دھند ہے۔ تے مزید ایہو جیہاں ویڈیو، خوبصورت ویڈیو ݙیکھݨ کیتے ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ ساݙے چینل دا ناں ہے فاروق ملانہ آفیشل۔ سارے سنیک آلیاں کوں دعوت ݙیندے پئے ہیں۔ جی تو دوستو، ہݨ آ ڳئے ہیں مین کھالے تے۔ بابا ڄلدے ہیں اپݨے سویر سویر والے کاروبار والے پاسے۔ دنیا اپݨے کاروبار کوں لڳی پئی ہے۔ دیہات دی زندگی ہوندی میں، ہر بندہ اپݨے کاروبار والے پاسے نکلا ویندے۔ اساں وی ہݨ ویندے ہیں، ݙینہہ وی اڄ سارا گرد و غبار بݨا کھڑا ہے۔ اڄ تاں لڳدا ہے دھند تھیوݨ والی ہے۔ اے ݙیکھو، موبائل وچ تساں ݙیکھ سڳدے ہو، کیمرے وچ وی ہر پاسے دھند ہی دھند ہے۔ سبزہ ہی ݙاڈھا ہے تے تریڑ ہی ݙاڈھی ہے۔ ساکوں سویر سویر نال گھاہ کپݨا پوندا ہے۔ صبح صبح ٹائم ساݙے لیے دی جی تو دوستو، ہݨ میں سارے پٹھے کپ گھدن تے ہݨ انہاں کوں لوڈ کرݨ دی کوشش کرینداں۔ تے اڄ موسم ہی ٻہوں خراب تھیا کھڑا ہے، ہر پاسے دھند ہی دھند تھی ڳئی ہے۔ لڳدا ایویں سردیاں ولا واپس آندیاں پیاں۔ اے تھوڑے جیہے پٹھے کپن، میں آکھیا نال وت کہیں بندے کوں سݙیندے، نال لݙائی کرا گھنسن۔ سویر سویر نال پاݨی ہوندا نا، اتے تریڑ ہوندی ہے جیڑھی، تریڑ دی وجہ توں پٹھے جیڑھے نا ٻہوں بھارے تھی ویندن۔ تھوڑی جئی کھاد ݙتی ہے تے ایویں زبردست پٹھے تھئے نا، جیندی انتہا کونی۔